ملاقات ہے، کوئی پتہ نہیں زندگی نا۔ جی۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے دیکھنے آلیاں ساریاں دوستاں بھیناں بھراواں کی ماڑی طرفوں السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان اچ ہوسو، اور امید کرساں کہ تساں نا رمضان مبارک ٹھیک گزرنا ہوسی۔ بالکل جناب، اج اتوار نا دن ہے اور اج 20واں روزہ ہے جناب، اور اج نے دن نی جیڑی روٹین ہوئی او تساں کی دساں، اور نال ہی جناب تساں نال خبر غم شیئر کرساں کہ باوا چوہدری محمد سرور صاحب بٹھار آلے جیڑے کل وفات ہوئی گئی سی جنہاں نی، انہاں واسطے سپیشلی انہاں نی مغفرت واسطے سارے دوست بھیناں بھرا دعا کرسو۔ باقی اگر ہوئی سکے ماڑے کول تو انہاں نے جنازے نے، جیڑا کل جنازہ آیا، او کوئی مناظر وی تساں نال شیئر کرساں۔ باقی جناب، اس تو پہلے ساڑی ملاقات ہوئی سی باوا چوہدری محمد سرور صاحب نال، اج تو تقریباً 2 مہینے پہلے۔ جناب چوہدری اللہ دتہ صاحب چھترو والے، او انگلینڈ تو آئے سے، تے اساں گئے ساں انہاں کول۔ او وی تھوڑے جے تساں کی انشاءاللہ او کلپ نال تساں نال شیئر کرساں، اور باقی جنازے نا اگر ہوئی سکیا تو او وی نال تساں نال شیئر کرساں، اور باقی اج نے دن نی جیڑی روٹین ہوئی او تساں کی دساں انشاءاللہ۔ امید کرساں پسند ایسی۔ سب تو پہلے تساں کی موسمی صورت حال دسنی آں، باقی پھر انشاءاللہ باقی ویڈیو تساں کی دساں۔ موسم اگر چیک کرسو تو اس وقت بالکل نمبل ہوئی گیا، صاف ہے موسم۔ اے فصلاں نی صورت حال تکو، اس طرف تکسو تساں کی سورج نظر ایسی۔ بالکل جناب، اے آ کہ راتی کافی زیادہ بارش ہوئی ہے اور بارش نی وجہ تو اساں کی بجلی نا کافی زیادہ ایشو ہے۔ 2 دن ہوئی گئے کہ بجلی نا کافی زیادہ ایشو چلنا پیا، جس نی وجہ تو ساڑے فون وی چارج کونی۔ اسپیشلی اساں جیہاں لوکاں کی بڑا مسئلہ ہونا کہ اساں کی ویڈیو وغیرہ بنانی پینی۔ ہن بجلی ہووے تاں اساں چارج کراں، لیکن اے آ کہ بجلی کل وی کونی سی اور اج وی کونی۔ تے باقی اے موسمی صورت حال تکو، اور باقی اے انشاءاللہ باقی مناظر تساں کی دساں۔ جناب، سب تو پہلے تساں نال اساں او مناظر شیئر کرنے آں کہ جدوں اللہ دتہ صاحب مانچسٹر والے چھترو آئے سے اور اساں بٹھار گئے ساں اور ملاقات کیتی سی باوا چوہدری محمد سرور صاحب نال، او تساں کی مناظر دسنے آں۔ اس تو بعد جناب پھر تساں کی جنازے نے مناظر او وی دساں۔ بڑی ہستی جی۔ اس ہستی نا ناں دسو نا ساڑے تکنے آلیاں کی، ماشاءاللہ۔ چوہدری محمد سرور صاحب جی۔ ماشاءاللہ۔ آف بٹھار جی۔ ماشاءاللہ۔ انہاں نے ڈیرے تے آئے ہیں جی، اتھا گھر وچ۔ میں کہیا چلو ملاقات ہے، کوئی پتہ نہیں زندگی نا۔ جی۔ تے سپیشل انہاں نال ملاقات کرنی سی میں۔ صحیح۔ تے میں کہیا چلو ملاقات کریے۔ انہاں نے جیڑے صاحبزادے، او تساں نے دوست ہے؟ او بہت گریٹ ویر جی، چوہدری شہزاد بولٹن۔ ٹھیک۔ تے میں کہیا چلو ذرا اک ملاقات کری جی۔ ٹھیک، ٹھیک۔ اے بھائی اصغر صاحب جیڑے، اے وی انہاں نے صاحبزادے؟ اے انہاں نے نکے، بھائی شہزاد تو نکے، بڑے، اے انہاں تو بڑے، اے اتھے ہی مقامی ہے۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ جی۔ تے باقی بھائی اصغر صاحب، تساں ہی انہاں نی دیکھ بھال کرنے ہو، ماشاءاللہ۔ جی ہاں۔ تے تقریباً کتنی اک عمر ہوسی انہاں نی؟ 100 نے کول لگی۔ اچھا، 100 نے کول، ماشاءاللہ۔ تو انہاں نی کوئی تاریخ نا کوئی واقعہ دسو نا، مشہور ہستی بٹھار نی۔ ڈاکٹر سرور صاحب ہے جی۔ ماشاءاللہ۔ اور ہمارے علاقے کی بہت بڑی پہچان ہے۔ ٹھیک ہے، آج بیچارے ہن بیمار بھی ہے تو عمر بھی ہوئی گئی، عمر نا تقاضا۔ وچ اپنا اچھی زندگی، انہاں بااخلاق زندگی گزاری، اور اس تو علاوہ باکردار اور ممبر شمبر بھی رہے اپنے پرانے وقتاں چ۔ ماشاءاللہ۔ بی ڈی کونسلر رہے۔ جی۔ ٹھیک ہے، تو باقی بھی علاقے کی سطح پر ایک سمجھو لوکاں نال بڑا اچھا وقت گزاریا نے، لسے ماڑے نال بھی تعاون کرنے رہے، ٹھیک ہے، سیاسی سماجی بھی رہے، یعنی ہر لحاظ نال انہاں نا ایک اپنا ریکارڈ سی، مطلب، اس علاقے وچ، ٹھیک ہے۔ تے اساں کی ویسا سچی ایمانداری نی گل ہے بھائی، ساڑا بھی انہاں بڑا ساتھ دتا زندگی چ۔ جی۔ تے ایک، یعنی کہ میرے ہے تے بھائی ہی لگنے، لیکن اساں انہیں اپنے بزرگاں وچ سمجھیا، ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ تے دست شفقت انہاں نا ماڑے سرے پر بھی بڑا رہیا، تے باقی سنگی دوستاں نے پر بھی رہیا۔ تے اج ہن انہاں نی کمی تے محسوس ہونی، لیکن پھر بھی مطمئن ہاں کہ چلو، شیر جڑا نا، او شیر ہی ہونا، بھاویں بڈھا بھی ہوئی جائے۔ بڈھا بھی ہوئی جائے، شیر، جی، جی۔ شیر ہی ہونا، بھاویں جتھا مرضی ہووے۔ واہ، تے ماشاءاللہ۔ اج بھی ماشاءاللہ اگر پگ شگ بدھی نے تو کوئی 17 ہی لگنا ہے۔ ماشاءاللہ۔ اتنی 100 نے قریب عمر ہے انہاں نی، جی۔ ماشاءاللہ، اور اس سے ہوش حواس ہے۔ ٹھیک ہے، سارے سنگیاں کی۔ جناب، تساں جیڑی ویڈیو اے تکی ہے، اے اساں تقریباً اج تو 2 مہینے پہلے، اس سے پہلے میں دسیا کہ اساں گئے ساں، ملاقات کیتی سی جناب چوہدری محمد سرور صاحب نال۔ تے کل اساں کی پتہ چلیا انہاں نے وفات نا، تے بڑا افسوس ہویا۔ اور دوسرا اے آ کہ اساں جنازے پر شریک نہ ہوئی سکے، کافی زیادہ مصروفیت نی بنا پر۔ لیکن جناب ساڑے چھترو توں ساڑے ایک یوٹیوبر بھائی ہے، قاضی قمر صاحب، او گئے سے جنازہ پڑھیا انہاں، تے جیڑی انہاں ویڈیو بنائی سی تو او کلپ اساں انشاءاللہ ری ایکشن نے طور پر تساں کی دساں۔ تے باقی دعا کرسو جتنے بھی دوست بھیناں بھرا ہو انہاں نی مغفرت واسطے۔ بٹھار آئے ہوئے ہیں۔ کوئی سرلے نے گھر۔ کیڑا موڑ آیا؟ بدھالا نا موڑ۔ بدھالا نا موڑ آئے ہوئے ہیں۔ بدھالا نا موڑ آیا۔ جی، جی۔ چوہدری سرور صاحب جنہاں نے بچے سن، شہزاد، امجد، خالہ۔ ترے ہی سن خالی۔ ترے۔ یہ ہے نا، شہزاد امجد کی میں صحیح جاننا ہے، خالے کی۔ بالکل۔ ٹھیک ہے، تے چوہدری سرور صاحب نے فوٹو تکے سن، ملاقات نہیں ہوئی انہاں نال، او فوت ہوئی گئے جی۔ اج انہاں نا جنازہ آ 4:30 بجے، تے 3:45 ہوئی گئے۔ 4 بجے جنازہ؟ 4 بجے۔ 4 بجے آ، 3:45 ہوئے، 15 منٹ رہ گئے۔ عوام کچھ اندر بیٹھی ہوئی، کچھ ادھر اپر بیٹھی ہوئی، کچھ ادھر کھڑکنے پہ، کچھ ادھر بن بیڑے بیٹھے ہوئے۔ یہ جنازہ لگا چلا۔ چلدا نہیں۔ بوٹے کی ضرور ہونے وچ تکی، میں پہلی بار تکیا ہی ہے۔ ہالا۔ عوام پچھے لگی سی سارے جی، نواں ڈبہ ادھر آیا سن، ماڑے پتہ نہیں کدھر گئے۔ آمین۔ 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 آنے والے مشکل مقامات، وقت اور قبر کی منزلیں یا اللہ آسان فرما۔ آمین۔ قبر کی گھبراہٹ، قبر کی گرمی، قبر کی تاریکی سے یا اللہ ہم سب کو محفوظ فرما۔ آمین۔ اللهم إنا نسألك العفو والعافية في الدين والدنيا والآخرة. توفنا مسلمين وألحقنا بالصالحين. آمين. صلى الله تعالى على حبيبه محمد. بسم اللہ جی۔ کافی بندے سن جی، ماشاءاللہ۔ چوہدری سرور آف بٹھار، چوہدری شہزاد، چوہدری امجد، چوہدری کالا خان، یہ انہاں نے والد محترم سن۔ بالکل جناب، فائنلی آئی گئے ہاں میرے وچ۔ تے ہن تساں کی میرے نی صورت حال دساں، اے تکو نے فصلاں نی صورت حال۔ تے انشاءاللہ اس روڈ پر جلساں تے اگے مزید تساں کی ساری ویڈیو اس میرے اپنے نی بنائی تے دساں۔ اے نال فصلاں نظارہ بھی کرو۔ بالکل جناب، عصر تو بعد نا ٹائم ہے، عصر نی نماز پڑھی، نماز پڑھنے تو بعد او نال ہی آئی گیا میرے۔ میں آکھیا اساں اسے ولاگ اچ نال دسی رہا تساں کہ میرے اچ جڑیاں فصلاں ہیاں، انہاں نی صورت حال بھی۔ تے ہن جناب جلساں او انکر تک تساں کی فصلاں نی صورت حال دساں۔ اے جنہاں جنہاں لوکاں نیاں فصلاں آئیاں، تساں تکی سکنے ہو جناب اپنیاں اپنیاں فصلاں۔ ماشاءاللہ میرے اس وچ بھی ٹھیک ہوئی گئیاں جی۔ امید کرساں تساں کی پسند ایسی۔ یہ روڈ نے قریب قریب جڑیاں فصلاں ہیاں، انہاں نا ویو کرو۔ آہستہ آہستہ انشاءاللہ روزہ جلدی ہن افطار ہوئی جاسی، کیونکہ عصر تو بعد تقریباً ادھا گھنٹہ ہوئی گیا، ٹائم تھوڑا ہی رہنا۔ باقی جناب اساں ہے کہ سپیشلی جلساں نال ہی میرے، اور میرے جناب جڑی فصلاں نی صورت حال ہے، اس تو بھی تساں کی آگاہ کرساں۔ امید کرساں کہ میرے آلی یہ کوشش بھی تساں کی پسند اچھنی ہوسی ہے۔ باقی جناب ہے اس رستے پر کھلساں جڑا ہے میرا انکر ادھر جانا راستہ، اس راستے پر کھلنے آں۔ فائنلی آئی گیا میرا، اور میرے نی جڑی صورت حال سی، تساں کی موٹر سائیکل پر بھی ویو کرایا۔ ہن باقی نیچے کھلی تے تساں کی یہ سارا ایریا جڑا ہے اس نا ویو کراساں۔ باقی یہ رستہ جڑا ہے نیچے میرا انکر جانا جی، اس تو بعد اے بولی انکر جانا۔ یہ جس راستے پر آئے ہیں جی، بالکل اے چھترو تو اس راستے پر آئے آں۔ تے باقی جناب تساں کی ہن ارد گرد نا بیک کیمرے پر سارا ویو کرانے آں۔ ہن تساں کی بیک کیمرے پر دسنے آں پے صورت حال اوور آل میرے نی، چیک کری گھنو۔ امید کرساں تساں کی ویڈیو پسند اچھنی ہوسی۔ بالکل ہن تساں تکسو تے اے رنگ بدلنیاں جانیاں۔ ہن آہستہ آہستہ اے زرد ہونیاں جانیاں۔ جلد ہی پھر انشاءاللہ انہاں نی کٹائی وی شروع ہوئی پیسی۔ اور کٹائی نے حوالے نال وی تساں کی ماڑے اس چینل پر ویڈیو ملسن انشاءاللہ بشرط زندگی۔ جس طریقے نال میں وقتاً فوقتاً تساں کی اپڈیٹ دینا رہنا آں، اسے طریقے نال انشاءاللہ نیکسٹ وی اگے اپڈیٹ ملسی کپائی اور گہائی نے حوالے نال وی۔ باقی تساں قریب توں دسنے آں کہ سٹے کیسے ہے، تکی گھنو کہ سٹے ماشاءاللہ صحیح ہے، اس نے ٹھیک دانا صحیح موٹا ہوسی اس دفعہ۔ بالکل جناب، ہن ساڑی واپسی ہونی پی، کیونکہ ٹائم کافی تھوڑا رہنا پیا۔ باقی وی انشاءاللہ اسے طریقے نال وقتاً فوقتاً تساں کی اپڈیٹ دینا رہساں۔ اے جنہاں کسان دوستاں نیاں فصلاں ہیاں، تساں ویڈیو چیک کری گھنو جی، ماشاءاللہ فصلاں اچھیاں لگیاں اس دفعہ۔ اللہ پاک نی ذات نا بڑا کرم ہونا ہر سال، اس سال وی ماشاءاللہ اللہ پاک نی ذات نا بڑا کرم ہویا۔ باقی اج 20واں رمضان، 20واں روزہ رمضان نا، 20 روزے ہوئی گئے۔ اج جیڑی افطاری ہوسی، او 20 روزے نی ہوسی۔ اور دیس پردیس آلیاں نے روزے ٹھیک گزرنے ہوسن، اساں امید کرنے آں۔ باقی جناب، جتنی ساڑے کولوں کوشش ہوئی سکنی، تساں کی مناظر دسنے رہنے آں ہر حوالے نال۔ بالخصوص انہاں دناں چ اساں رمضان نے حوالے نال جیڑے جیڑے وی ایونٹس سے، خاص کر افطاری نا، او تساں کی دسنے رہے آں، یا باقی اس تو علاوہ وی جیڑا کوئی ایونٹ ہونا، او وی تساں کی دسنے آں۔ امید کرساں کہ ساڑی اے کوشش تساں کی پسند اچھنی ہوسی۔ بالکل جناب، ہن اساں محلہ چودھریاں نے باہر اتھے موجود آں۔ اتھے جیڑیاں فصلاں ہیاں، انہاں نی صورت حال تساں کی دساں۔ اے رستہ تکی سکنے ہو، اے جیڑا عیدگاہ در اچھنا، اے باقی انکر در جانا رستہ، اور اس تو بعد اے رستہ جیڑا ہے محلہ چودھریاں جانا۔ اس نال جیڑیاں فصلاں ہیاں، انہاں نا ویو کرو۔